سئیں رانا اقبال نون صاحب بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن۔ او وقت دور کائنی کہ سرائیکستان دے کونے کونے توں جیویں اڄ اساں ثقافتی رنگ دے نال اپݨا وجود منوائے، ایویں سیاسی جدوجہد دے نال اپݨا وجود منوائی کھڑے ہوسوں۔ رانا صاحب دی ڳالھ دی تائید اچ ہک خوبصورت جہیں تاڑی مریسو چا، تاکہ پتہ لڳے کہ تساں جاڳدے ٻیٹھے وے، سݨدے ٻیٹھے وے اور اپݨی قیادت دے نال کھڑے۔ ہے، سرائیکستان بݨاوݨا ہے۔ ہݨ اے سلسلہ جیکوں بیرسٹر تاج لنگاہ صاحب اور انہاں توں پہلے ہاشمی صاحب شروع کیتا، نسل در نسل ٹردا ہے اور او ٹردا ٹردا فرزند سرائیکستان، قائد سرائیکستان رانا فراز نون تک پہنچے۔ ایں سلسلے کوں اڳلی نسل تک منتقل کرݨا وی ضروری ہے، کیونکہ اے لمبی جدوجہد ہے۔ اور الحمدللہ خوشی تھیندی ہے جیڑھے ویلے خاص کر کالجز اور یونیورسٹی لیول تے نوجوانیں کوں ݙیہدے سے، نہ صرف او اڄ اجرک پاتی کھڑن، بلکہ اپݨے تنظیمیں دا ناں سرائیکی کونسلاں رکھی کھڑن۔ اے بڑا وݙا کم ہے اور انہیں نوجوانیں واسطے ہک دفعہ بھرپور کلیپ کریسو۔ اڄ ساݙے درمیان بہاؤالدین زکریا یونیورسٹی سرائیکی کونسل دے چیئرمین مجاہد حسن کھیڑا صاحب موجود ہن۔ بھرپور تاڑیاں نال استقبال کریسو، سٹیج تے تشریف گھن آسن اور نوجوانیں دی نمائندگی کریسن، اڄ دے حوالے نال ڳالھ مہاڑ کریسن سئیں مجاہد حسن کھیڑا صاحب۔ سرائیکستان ݙیو، صوبہ سرائیکستان ݙیو، صوبہ سرائیکستان ݙیو، صوبہ سرائیکستان ݙیو۔ سارے دوست و احباب نوں سلام میری طرفوں۔ تے ہک کامیاب پروگرام سجاوݨ تے ایس ڈی پی تے اسپیشلی رانا فراز نون صاحب نوں مبارکباد۔ اس توں بعد میں تے ہک جونیئر ہاں، تساں تحریک دے کیتے چنڳا کم کیتی کھڑوتے وے، چنڳے عرصے توں کھڑوتے وے، سارے جیڑھے دوست و احباب اتھے کٹھے ہن، ساریاں دی سݨی سے۔ بھٹی صاحب ٻیٹھن، عبدالباسط بھٹی صاحب، بی زیڈ you دن، اڄ تک میرا انہاں نال رابطہ کائنا ہئی، انسپائر تھئے انہاں دی گفتگو توں۔ تے باقی سارے سینئرز ہن، میرا اتھے ٻولݨ بݨدا نہیں۔ لیکن اتھے اڄ ول میں ݙٹھا ہے، پی ایس پی دے نمائندگی ٻیٹھی ہے، ایس ڈی پی دی ٻیٹھی ہے، یا کوئی ٻیٹھن، اساں ول اڄ ݙٹھا ہے بھئی اے پی پی نون یا پی ٹی I دی پاروں آپس وچ لڑدے کھڑوتے ہن۔ اساں امیداں لائی ٻیٹھے ہیں، نوجوان تہاݙے توں لائی ٻیٹھے ہیں، اساں ایس ڈی پی توں لائی ٻیٹھے ہیں، اساں پی ایس پی توں لائی ٻیٹھے ہیں امیداں۔ تساں اڄ ول اپݨے پروگرام وچ تساں لڑدے کھڑوتے وے انہاں دی پاروں۔ کݙاں تساں ساݙیاں جیڑھیاں امیداں، ساݙیاں امیداں توقعات دے اتے ایس ڈی پی کݙاں پوری اترسی، پی ایس پی کݙاں ابھرسی؟ ساݙے جیڑھے نیشنلسٹ ہن، اساں انہاں دے پچھوں کھڑوتے ہیں۔ اساں اپݨے پروگرامز دے اتے بی زیڈ you اچ یا کہیں یونیورسٹی اچ پروگرامز ہوون ساݙے، تاں رانا صاحب نوں پتہ ہے، پی ایس پی یا جیڑھے باقی ساݙے نیشنلسٹ ہن، انہاں نوں پتہ ہے بھئی اساں اپݨے پروگرامز دے اتے انہاں نوں سݙینے ہیں، نیشنلسٹ نوں سݙینے ہیں۔ اساں پولیٹیکل پارٹیز اچ ساݙے ہی نمائندے ٻیٹھن، ساݙے ووٹر ہن پئے، ساݙے جیڑھے نمائندے ہن، سارے اسمبلیاں اچ ٻیٹھن، اتھے اساں ایہو کرینے انہاں نوں پروٹوکول، لیکن اساں ݙینے ہیں تاں اپݨیاں سرائیکی پارٹیاں نوں ݙینے ہیں۔ لیکن میری ہک گزارش ہے، میری انہاں اپݨی سرائیکی پارٹیاں دی، اپݨے لیڈراں توں ہک گزارش ہے کہ مہربانی کر کے تساں آپ اڳاں آؤ، سٹوڈنٹ یا یوتھ ہے، ہمیشہ تہاݙے نال ہے تے انشاءاللہ نال کھڑسی۔ اگر بنگلہ دیش دی تحریک نوں کامیاب کراوݨ وچ پہلی جیڑھی جدوجہد ہئی، پہلی قربانی ہئی، سٹوڈنٹس دی ہئی۔ انشاءاللہ سرائیکی صوبے دی جیڑھی جدوجہد ہے، جیڑھی تحریک ہے، ایندے پچھے انشاءاللہ سٹوڈنٹ تہاݙے نال ہن۔ ٹھیک ہے، رانا فراز نون صاحب، پی ایس پی یا جیڑھی ساݙی اتھے سرائیکی پارٹی ہن، اگر او ہک بینر تلے آ تے کٹھے کھڑوسن، سٹوڈنٹ نوں انشاءاللہ ہمیشہ اپݨے قدم بہ قدم پیسن۔ باقی میں جیڑھے ساݙے نیشنلسٹ ٻیٹھن، انہاں دی گفتگو توں ہک ول میں آہدا انسپائر تھیاں کافی۔ تے اللہ ساݙی سرائیکی موومنٹ، سرائیکی تحریک تے سرائیکی نیشنلسٹ نوں آباد و شاد رکھے۔ انشاءاللہ او وقت ہݨ دور کائنی جݙاں اساں ساݙی منزل ملݨ والی ہے سانوں، او وقت ہݨ دور کائنی۔ شکریہ۔ صوبہ سرائیکستان ݙیو، صوبہ سرائیکستان۔ دوستو، رانا فراز نون صاحب، ملک جاوید چنڑ صاحب، شریف خان صاحب اور رانا اقبال نون صاحب، رانا عاشق صاحب، اجمل مسݨ صاحب، شاہ نواز خان مشوری صاحب، تساں ݙیہدے ٻیٹھے وے میں ایں چیز کوں نوٹ کیتے، تساں کیتے یا کائنا، جیڑھا وی نوجوان آندا پئے، اوندی توقعات ہݨ صرف اپݨی سرائیکی قیادت نال وابستہ ہے۔ سارے لوکیں کنوں مایوس تھی کھڑن۔ اور سب توں وݙی ڳالھ اے ہے کہ جیڑھے ویلے کہیں جاہ تے ہݨ سرائیکی تحریک دا کٹھ تھیندے، مختلف پولیٹیکل جماعتیں دے ایجنٹس دا محاسبہ کیتا ونڄے اور اپݨے وسیب دے لوکیں دے توقعات تے پورا اتریا ونڄے۔ ایویں تاڑیاں دیاں تھوڑیاں جیہاں مارے وے، تھوڑیاں جیہاں ٻیاں چوکھیاں مارو تاکہ تہاکوں ثواب تھیوے۔ ہیں تہاݙے ثواب والے تاڑیاں دے وچ میݙی دھرتی دا خوبصورت چہرہ۔ اچھا، جتنا بندہ آپ سوہݨا ہے، اونویں اوندی آواز سوہݨی ہے، اونویں اوندا لب و لہجہ سوہݨا ہے۔ اچھا، نہ صرف آپ سوہݨا ہے، ول اوندے یار وی۔ اور سب توں وݙی ڳالھ اے ہے، او جیڑھے ویلے الیندے، ول اوندی زبان وی سوہݨی ہے۔ تے کرسی توں اٹھی تے سٹیج تے آوݨ تک تہاݙیاں تاڑیاں نہ رکن۔ سئیں آفتاب اویڑا صاحب۔ شاہد بھائی، میکوں ہک منٹ ݙیسو، میں مردم شماری۔ پئے۔ میݙا جابر چن کوں آکھ ݙیویں جنج نال دیوانے ہوندن پئے۔ نماشاں ہے ماݨا وی ٹکاݨا کر ڳیا ہوسی۔ نماشاں ہے مہاݨا وی ٹکاݨا کر ڳیا ہوسی۔ توں ہی بو مار دریا تے، توں ہی بو مار دریا تے، بݨا سامان ٻاہیں دا۔ پتہ کینی کݙاں کھلسی ولا زندان ٻاہیں دا، ولا زندان ٻاہیں دا۔ اݨ نچݨی نچݨا نچ نچوا، ہتھ پیر نچا تیݙی چیل نچے۔ تیکوں نچدا ݙیکھ کے ایں تھیوے، تیݙے نال اٹھی کل میل نچے۔ جیڑھی سینگی نچݨ دی ہے لک نہیں، اوہا بھن کے اپݨی ہیل نچے۔ اڄ ساجد پیریں پھل نچوا، تیݙے سر توں گھلدی ویل نچے۔ کہیں سینگی کوں آہدی رہ ڳئی ہئی سانولی رو کے۔ کہیں سینگی کوں آہدی رہ ڳئی ہئی سانولی رو کے۔ انہیں ونگیں دا کیا فائدہ، انہیں ونگیں دا کیا فائدہ، کرن نقصان ٻاہیں دا۔ پتہ کینی کݙاں کھلسی ولا زندان ٻاہیں دا، ولا زندان ٻاہیں دا۔ تیݙے ناں دا نعرہ مار مٹھا، بن ٻیڑی توڑے کھل پئیاں۔ اے جان نمی احسان کیتا نہیں، اپݨے آپ تے ٹھل پئیاں۔ رب میل کیتے توں مل پئیں چن، ݙو جڳ دیاں خوشیاں مل پئیاں۔ توڑے زخمیں توں بے تاب ہمی، تیکوں کھلدا ݙیکھ کے کھل۔ سمجھا ہم اساݙی مونجھ سانجھی ہے مگر ساجد، میں سمجھا ہم اساݙی مونجھ سانجھی ہے مگر ساجد، اوکوں ارمان ونگیں دا، اوکوں ارمان ونگیں دا، ساکوں ارمان ٻاہیں دا۔ پتہ کینی کݙاں کھلسی ولا زندان ٻاہیں دا۔ سراݨا رکھ کے سم گھنساں، سراݨا رکھ کے سم گھنساں، توں ہیں بے ایمان ٻاہیں دا۔ پتہ کینی۔ ہتھ تے لئی جا یار۔ میں مکائی کھڑا۔ دل آہدا ہے، او دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ تیݙی ڳلیاں کوں، تیݙی تھلیاں کوں، تیݙی ڳلیاں کوں، تیݙی تھلیاں کوں، دل آہدا ہے ٻہوں دیر چماں، دل آہدا ہے، او دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ تیݙے نال الاواں ڈھولا، میݙا روندے پُس ڳئے چولا، تیݙے نال الاواں ڈھولا۔ میݙا روندے پُس ڳئے چولا، اونویں ڳالھیں ڈھیر ہن پر پہلے تیݙا سیپ کڈھائمی ݙیکھ تاں سہی۔ چنی لال دے ݙوہیں پاندیں تے تیݙا ناں لکھوائمی ݙیکھ تاں سہی۔ تیݙی کھل توں جھڑدن پھل جیہڑے، اوہے چھاپ کھڑائمی ݙیکھ تاں سہی۔ جڳ سارا سبقت تارے ہن، تیکوں چندر بݨائمی ݙیکھ تاں سہی۔ تیݙے نال الاواں ڈھولا، میݙا روندے پُس ڳئے چولا، ڈھل ڳئیں کوں نہ ݙے رولا۔ دل آہدا ہے، او دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ مجھ سے پڑھنا نہیں۔ تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھاویں پاروں، تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھاویں پاروں، اڑیا ݙیکھوں ساݙی وستی وچ کوئی جوڳی آئے تیݙا ناں گھندے، اوکوں خیر خیریت دی کوئی سدھ نہیں، نہ کہیں دی وار دی چھاں گھندے۔ وت لوک اوکوں اقبال آہدن، وت رو گھندے، وت ڳا گھندے۔ اوندے کاسے دھوڑ دے ٻُک جو ہن، سر پا کے دھوڑ کوں دھا گھندے۔ تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھاویں پاروں، تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھاویں پاروں، آ رلے رات گزاروں۔ دل آہدا ہے، او دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ تیݙی پکھیاں والی ٻولی، میݙی پُس ڳئی چنری چولی۔ تیݙی پکھیاں والی ٻولی، میݙی پُس ڳئی چنری چولی۔ جیڑھا گھر ہوندا ہا پکھیاں دا، او بدل کرائیں ٻیا گھر تھی ڳئے۔ او درخت پراݨا صدیاں دا، او کرسیاں میزاں در تھی ڳئے۔ اے حال اساݙے ݙیکھ کرائیں، ساݙے پکھڑو ڈھیر سفر تھی ڳئے۔ ساکوں اشتر کہیں دی نظر لڳی، اساں ماکھی لوک زہر تھی ڳئے۔ تیݙی پکھیاں والی ٻولی، میݙی پُس ڳئی۔